سي احمد، احكي لنا على مشاريعك في دبي. والله شو نقول لك، في دبي عندي ثلاثة مشاريع. وعندي bâtiment عملتها جديدة، معناها palace كبير ياسر. كيفاش هذا؟ 159 étages الفوق. فهمتني، واني عملت commande نهارات، بعثت ايطاليا باش يجيبوا لي الحديد وال ciment. فهمتني، سابوا لي 800 8095 barres حديد 51، فهمتني، وجابوا لي 18000 شكاره ciment. شكاره تهز 169 كيلو. Ciment ضد الملح. فهمتني. تبني في البحر انت؟ نبني في وسط البحر بالضبط، في وسط السبخه هذيك تاع البحر. فهمتني، وما لقيتش خدامه في تونس، جبت شوية خدامه من نيس. نيس تابعه باريس. فهمتني، جبت خدامه من غادي وجبت 6475 بناي. هذا ما شباب، و54 تراكس وقت télescopique، هذيك télescopique معناها تهز الحاجة فوق. و58 grue. وقاعد نبني تو، نحوا لي 18 étages، قالوا لي ممنوع الفوق. علاش ممنوع؟ قالوا لي مسيت في الهلال. وقتها قمره هي. والبنايه ما زالت تبني وطالعين الفوق 191 étage، معناها مست الهلال. قريب تمس الهلال، معناها l'étage الاخراني خلاص شعل. بس خلا هكاك، وجاني واحد اخر للدار، عندي كلب اسمه اكس. فهمتي، الكلب هذايا خلته وقت مشيت قبل ما نمشي لباريس، تعدت لايطاليا انايا، فهمتي، وبعد رجعت لدبي خذيت الارض هذه. غار عليه الكلب، كلب بال commande. ما نعرفش كيفاش واحد من الصغار نزل على فلسه اخرى، غار على الراجل. قلت له تفضل، منين انت؟ قال لي نسكن في المرسى. شو اسمك؟ اسمي حسن. حسن شكون؟ قال لي سموني حسن طياره. واه، المهم المرسى تونسي. تفضل، قلت ايش تحب؟ قال لي لو كنت chef d'équipe وسمعت بيك وجيت خويا باش نحب نخدم معاك، وانا ولد بلادك تونسي من تونس. قلت له تفضل اخدم معي. خدم معي 3 ايام، بعد تذكرته، هذا يشد معي حبس. وين؟ هذا يشد معي مرة عام 2001 في الجزائر. وشد معايا مرة في ايطاليا. وقال لي راني شاد حبس قديم في الهوارب، نعرفش الهوارب وين، ما ذكرتهاش. شيرة القروان الشبيب. قلت له ما ثم حتى مشكله، مو عدت عقوبته؟ قال لي عدت العقوبة تاعي. قلت له باهي، تفضل يخدم معايا تو نخلصك. ده يخدم معايا، بعد تذكرت اللي هو خويا انسان هذايا قوي ياسر، ماركة تحير. شيكات ومدخلها بعضها، البلاد قلبها. فهمتني، ياخذ معنا ستة المانيين، هزهم ضيوف للدار نتاعهم، نحالهم شيك فيه مليار و400. هذا شكون؟ هذا هو حسن، يعيطوا له حسن طياره. فهمتني، قلت له انت من المرسى؟ قال لي، قلت له انا المرسى، قال لي نسكن في مرسى الشط. مرسى بلاج، يسكن ورا السفارة من تالي. قلت له قريب القمرت انت، قلت له كون جات تسكن جنب السفارة البلاد راك حرقتها، فهمتي. قال لي باهي. قلت له انا، قال لي وراه عندي مشروع واحد، قال لي عندي قبه الهواء هذيك في المرسى. قال لي هذاك بتاعي ملكي، وطير مبني في البحر. فهمت، اما الله كي يقدمني، فاش يقدمني؟ فاش قدم؟ عندي صندوق نتاع ذهب جايبه من ايطاليا قبل. وباعه الواحد في المانيا. اسمه مينادور. مينادور هذايا معناها شو نقول لك، مينادور هذايا وقت عمل العركه هو، فهمتي، قلع poteau نتاع ضوء. يجري في عقابهم بركيزه تاع ضوء، فهمتي، تحاموا فيه يعمل رولاته، هبط نهار الثلاثة، قعدت 5 ايام في السماء، فهمتي، بعد هبط الرولاط هذا شد في الهلال. يا هي كنت قلت له، قال لي انا كنت شد في الهلال، وريني محروقة، حرقت مو سخون ياسر. وبدلوا الهلال هذا ولي نقص، بدلوه خاطر مو تسقق، هو قديم ياسر. عنده قرون. فهمت؟ عملوا هلال inox تو ولا يضوي، معناها يبدا من 11 حتى 4:30 تاع الصباح هو ضوي. كيما غلطوا جماعة قبل، معناها غلطوا جو حطوا شتاء حطوا صيف. فهمت؟ وكا عمك الهادي هذاك جاي يحط صيف حط شتاء، بدل الفانا. فهمت؟ ما لقيت هذاك هوك قصة هو. معاش صاحبك؟ مع صاحبي وقتها معايا انايا عندي المدام نتاعي هناك، وقت وصلنا قريب نوصلوا قلت فرعون في البط والحبيب هذا كبير. تتفلق العجلة تاع البط. مو عنده زره بسم الله وبالله. فهمت؟ تفلقت العجلة تاع البط في قلت فرعون بالضبط. وقلت فرعون هذه 30 كيلو متر غرقلت. البط فيه 1800 راكب مسافر. اسبانيول، امريكان، طلاين، جزيريه، مغاربة، عراقيين. يا ودي شكون يهبط يصلح لنا العجلة في قلتها هذه راه باش تبلع الناس الكل. حتى واحد الصبح قلت له انا صلحها. raison قلت له ما حمدت ساتوري انا فيك. فهمتني؟ قال لي انت تونسي باش تنجم تصلح عجله، قال لي اسبانيوليين وصينيين ومن اليابان ما هبطوش وانت تونسي. قلت له تشوف التوانسة تعمل. قال لي قلت له، قال لي شو شيء مطلوب؟ قلت اعطيني الركريك. الركريك كيلومتر ونص الطول نتاعه. تاع شنو هذا؟ تاع الركريك هذا، استاذ بيه بطه من اللطف. نزل الركريك في كتفي نعمل plongeon من نهار لحد خرجت نهار الخميس في 4 تاع العشية. خرجت بالعجله المفلوقه، رجع على ال bateau. جوني جماعة هاك جماعة السودان ما يتبولوا ياسر. جماعة افريقيا وتشاد كل راكبين غادي. بغضوني هاك العملة هذيك وقت صلحت انا bateau حتى واحد لعب يصلح. شروها هذا شروها هذه. هنا عندي المدامه تاعي كاراتيه ماخذه 75 dan. كيفاش؟ في الكاراتيه. فهمتني؟ هذا وقت ضربت اوتيل ماجستيك. تجي ورا الاوتيل التالي تعطيه دماغ مشى ياكل، عاودوه من جديد. فهمتني؟ تعدت على شيرة حي بن خلدون تلقى سمعة تاع جامع. نحي السمعة بيديها كيما هكا هزتها ولاذان يذن في وسطها. لاذان يذن وهي السمعة في يديها قلعتها. فهمتي؟ وتعمل لك وتعطيه به. باك السمعة باش تلقس. لاذان من جابوه؟ جابوه من قفصة. هز الهواء وقتها، ريح صلصل وقتها تهز ريح كل ياسر البحر هاج. خرج للبلاد برا. فهمتي؟ خرج للبلاد برا ثم كابة حوت قالت لي يرحم والديك رجعني الماء. أنا نعمل في رجل ياسر، هزت كعبة حوت كيما هكايا ورجعت الماء، قالت لي يرحم والديك. عطتني 3 في سنة ذهب. قالت لي راهو عروسة الماء كلبيت. فهمتي؟ هذه تسمى فكواد الوحوش، قال لك خرجت مرة الخلاء في نزهة فأوغلت في السير ونسيت أني وحدي ولا دليل معي. ولما هممت بالرجوع ضلت الطريق. فأقبل الليل بظلامي ورهبتي فأبصرت فيلا ضخما كأنه قطعة من جبل التهد في مشهده. فارتعدت أطرافي وجبل الدم في عروقي ووقفت من بعيد أراقبه. فرأيته يقصد غديرا واسعا فشرب منه ثم خرج يأكل من غصون الشجر وأوراقها ثم عاد إلى الغدير. فوثب نمر ورماه تحت أقدامي والنمر يتحرك يكن كالفأر بين مخالب القط ويحرك عيناه كأنهما جمرتان متقدتان في السماء فغاب عقلي ولبثت ما أصنع. فرأيت شجرة عالية فتسلقتها ولم أذق طعم النوم في تلك الليلة. هذا واد الوحوش.